دادا پنهنجي لاء هي جڳهه صحيح رهندي. ها مون کي به هي جڳهه صحيح رهندي پنهنجي لاء. ڪلاس صحيح. شروع. بلڪل دلو کي خبر. بلڪل صحيح آ وڏا. هاڻي مان هلان ٿو ۽ ٽائيم مليو ته وري حاضري ڀربي توهان جي. ٺيڪ آ سچو پٽ الله خير ڪندو گڏ آهيون. هلي هلي ڀا. بابا سدائين گڏ. بابا سدائين گڏ. شيرو شکر. جي دادا. دلو ۽ شيرو کي تيار ڪر. جي دادا حڪم کپي. تيار آهيو؟ تيار آهيون دادا تيار آهيون. پنهنجي کي شروع ٿي وڃي. جي دادا حڪم کپي. جي دادا بلڪل. ڪم بلڪل مناسب. جي دادا جي بلڪل بلڪل. الله ڪا به ڪوتاهي نظر آئين اوهان ٽنهن جو خير ڪونهي. حڪم دادا حڪم. دادا حڪم ڪو مسئلو ڪونهي. حڪم. ٻڌائي پيو ڇڏيان. شروع ٿي. شروع. اي بابا سائين معاف ڪجو اهو گذر آهي نيري بابا ائين نه ڪيو بابا. شروع هو جا. واه شکر واه شاباش زبردست ڪم ڪيا اڄ جوانن وارو دل خوش ڪري ڇڏيو. دلو ٻڌي ٻڌي ٻڪري کي. ٻڌي وئي. جي دادا. تيار ٿيو هاڻي وڏي واردات ڪرڻي آ هاڻي آئون پاڻ اوهان سان گڏ هلندس. گهنٽي ڪريو تياري ڪريو. هلو بخشو پري جي پارت اٿئي. رئيس ڏي خبر ڀلا پاڻ واري زمين جو پاڻي ڪيترو آهي؟ بابا 73 ڪلاڪ پاڻي آ پنهنجو بابا. اڇا رئيس انهي حساب سان ڀلا گهڻا ڏينهن ٿيا؟ رمو توکي اها به خبر نه آهي 3 ڏينهن 1 ڪلاڪ پنهنجو پاڻي آ. بابا بابا ڪير پٽ ڪهڙا ڌاڙيل؟ خبر نه آهي ڪهڙا. هل ويهه ويهه تون ويهه توسان انصاف ٿيندو ويهه ويهه توسان انصاف ٿيندو بابا ويهه ويهه. اڄ آئون وڏو ڪم ڪري آيو آهيان. شاباس شاباس وڏو ڪم ڪري آيو وڏو ڪم ڪري آيو آهيان اڄ. دل خوش ڪري ڇڏي. ها مون سان دلو ۽ شيرو گڏ آهن. هڪل سان هڪل ٿا ڏين. زبردست. هاڻي شيرو آ. اڄ ته دل خوش ٿي وئي تمام. ها کل ري پيٽ کل ٿورو. شاباس سهڻا. هاڻي ڇا سوچيو آ ڀلا؟ هاڻي بس الله مالڪ آهي وري ڪجهه ڪنداسين. حڪم کپي اوهان هاڻي ڪجهه نه ڪجهه ڪرڻ کپي. اڙي پاڻي ته پيار. ڪير مري ويو؟ اڙي پاڻي پيار پاڻي ٻوڙا. هنن چيو هوندو مون کي خبر ڪونهي. اوهان ٻوڙن مان ته ڦسي ويا آهيون. ڇا ٿيو بابا؟ پئسا ڀرجي ويا بابا. اڙي رمو اهي ڪهڙو دادا جيڪو پنهنجي هن جوء ۾ جيڪو ڦر لايو ويٺو آ. رئيس انهي دادي جون داداگيريون وڌنديون ٿيون وڃن انهي جو ڪجهه ڪرڻو پوندو پاڻ کي. ٺيڪ آ بابا ٺيڪ آ. جي وڏا. بابا ڪجهه سامان ته وٺي آ. جي حڪم هي پنهنجي گاڏي کڻي وڃ. جي جي. سامان وٺي آ ڪجهه بابا شهر مان. جي رس. وڃ بابا وڃ. تيار ٿيو هاڻي وڏي واردات ڪرڻي آ هاڻي آئون پاڻ اوهان سان گڏ هلندس. بلڪل اٿڻ جي ڪريو تياري ڪريو. هلو بخشو پري جي پارت اٿئي. ها رئيس نصرالله جو ماڻهو آهي. سڃاڻا ٿو توکي وڏي ڏي. ڇا نالو اٿئي؟ نورو. اري ڪري ڇڏي نورو. نورو. رئيس ظلم ٿي ويو پاڻ سان جو. ڇا ٿيو؟ رئيس ظلم ٿي ويو. ڇا ٿيو بابا؟ بڪت گاڏي ڦرجي وئي. ڇا؟ گاڏي ڦرجي وئي. ڪير آهي؟ رئيس دادو هو، ان جا ماڻهو هئا ڪجهه. ڪارا ڪپڙا به پاتل هئس. ڇا؟ واٽا ۾ پاڻ به گڏ هو. ان دادن کي به ڏسنداسين. ان سان هاڻ رمو. حضور. بابا. رئيس وڏا. هاڻ ڳالهه وڌي وئي آ. انهن جون داداگيريون وڌي ويون آهن. هاڻ انهي دادن سان ملڻو پوندو پاڻ کي. ملڻو پوندو. رمو، هاڻ ڳالهه برداشت کان ٻاهر آ. هاڻ هن دادي جا ڊيرا ختم ڪرڻا آهن. پنهنجا ماڻهو تيار ڪر. حڪم رئيس، آئون هينئر ئي ماڻهو تيار ٿو ڪران. برداشت کان ڳالهه چڙهي وئي آ. ها. هاڻ انهي سان آخري جنگ ڪبي. ڪبي بلڪل. ها، اها هاڻي سڀ خبر دادي کي پوندي. ڪيئن ٿو هنن جي خبر چار لهي دادا. ڪهڙا حال آهن بخشو؟ ويو ويو. خوش آهيو؟ طبيعت صحيح آ؟ تيار آهيو ساٿيو؟ زبردست. دادا جي شيرو، ڪي ٿيو اڄ جان؟ سائين جان ڀلو ٿيو، دل خوش ڪري ڇڏيو. ها اهو هو رئيس نصرو جو ماڻهو. ڪهڙو نالو ٻڌائين پاڻ کي؟ آئون آهيان نورو. اي نوري جو ڪم ڪري ڇڏيوسين پورو. چورو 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 ٿي ويو. ها دادا اهو ڇا ڪندو پاڻ کي؟ دادي جو آهي شکر جو هٿ پڄي وري ڇا رهي. شکر ڇا؟ ۽ وري هيون مان نورو ويو. وعليڪم السلام. سچو ڀاء جو خير. هلي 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 بابا، خير دعا، تون ٻڌا خوش آهين؟ جو ٽائيم ناهي. وري ڇا ٿي ويو ري؟ ٿيو نصرو خان تان جي ڊيرا تباهه ڪرڻ جي تياري ڪري چڪو آهي ۽ منهنجي صلاح اٿو پاڻ کي هيء جوء ڇڏڻ کپي، ڇو ته هو ڊيرا تباهه ڪرڻ جي تياري ۾ آهي ۽ فل موڊ ۾ آهي توهان سان جنگ ڪرڻ لاء. سچيون ڳالهيون ته سچيون ڪندو آهي، پر دادو اهڙو ڀائڙيو ناهي جو پنهنجي جوء ڇڏي ۽ رئيس نصرو جي ڪري. رئيس نصرو پنهنجي پاڻ کي معتبر ٿو سمجهي. اڙي شيرو دلو جي وڏا، پنهنجي تياري شروع ڪريو. دادا آئون هاڻي هلان ٿو. چڱو يارو ياري. پنهنجي تياري شروع ڪريو ۽ رئيس نصرو خان جو هاڻي انجام. رئيس نصرو خان پنهنجي پاڻ کي ڇا ٿو سمجهي؟ اسان کي ڪير به سڌي جوء مان ناهي ڪڍي سگهيو. دلو تياري ڪر تون به. تيار آهيون وڏا. حڪم. دادا اسان انهن دليرن مان آهيون، هڪل ڪري پوء نشانو چٽيندا آهيون. شاباس، مون کي اها ئي اميد هئي اوهان مان. ها. شاباس، هاڻي تياري ڪريو. هاڻي ڪم پورو ڪرڻو آهي دادا. هاڻي مان چوين ٿو دادا ته ماڻهو رئيس نصرو جو ئي پاڻ اغوا ڪريون، ڀلي هن کي خبر پوي ته دادو ڇا آهي. گهڻن به ائين سو آهي. ها ڪري اچو اغوا، تياري ڪريو، هاڻي وڃو، ويهڻ جو ٽائيم ناهي. دادا مون کي بخشو به کپي. کڻي وڃ بخشو، چوي ته آئون به هلان. ها بخشو کپي مون کي. وڃو، ويهڻ جو ٽائيم ناهي، ماڻهو کپي رئيس نصرو خان جو. 5. اڙي بيرج، اڙي بيرج، اڙي جھلو نڪي جا، فون نڪي جا، اڙي جھلو نڪي۔ دادا دادا ماڻهو اچي ويو رئيس نصرو جو. رئيس نصرو پاڻ اچي ويٺو مون وٽ. ويهه ڙي هتي. رئيس ٻڌوس ٻانهون. پويان ٻڌو ٻانهون هن جو. پويان ٻڌيس ٻانهون. ٻانهن ٻڌ، ٻانهن ٻڌ هن جي. رئيس نصرو جو ماڻهو آهي، ٻني گهمڻ آيو آهي. رئيس نصرو. ٻڌيس. رئيس، آئون ۽ مولو ٻني تي گهمڻ وياسين. مولو کي الائي ڪهڙا دعا ڪري ويو آهي، آئون اتان ڀڄي نڪتو آهيان. اهي دادي جا ماڻهو هوندا رئيس. ها؟ اهي رئيس دادي جا ماڻهو هوندا پڪ. بس هاڻي رک رکاڻي ناهي ڪرڻي. ها هاڻي الائي برداشت ڪيوسين، هاڻي برداشت کان ٻاهر آ. هٿيار تيار ڪريو، هلو هاڻي. حڪم رئيس. هلو. هاڻي. دادا جا ڊيرا ختم ڪرڻا اٿئي. دادي جا ڏينهن پورا سمجهو هاڻ. بلڪل ختم ڪرڻو آ. بس. دادا پاڻ کي ڇا ڪندا هي رئيس نصرو وارا. نصرو وارا هاڻي سچو ته سچو آهي. پاڻ ڪري ڇڏي رئيس جي. سچو ته سچو آهي. ها سڄو اهي خالي وڃي ڳالهيون رهنديون. هوشيار ٿجو بخشو ۽ هن پياري کي به پاڻ تحفو هڪڙو رئيس نصرو جو آهي پاڻ وٽ جيڪو قابو ڪنداسين سهڻا. پاڻ کي جنگ لاء به تيار ٿيڻو آهي. ها شکر. جنگ لاء به تيار ٿيڻو آهي. نه نه نه. ها. جمو هاڻ پاڻ هن ظلم کان جوء آزاد ڪري ڇڏي آ. بلڪل رئيس مبارڪون هجن. خير مبارڪون خير مبارڪون بابا. مبارڪون ساٿيو مبارڪون. واهه مبارڪون. فتح آ فتح.